کپیت شہرا کہ آس باندا، بینت سیاہ شپ ہلاس باندا۔ اے زندمان ءِ مراداں گنداں، گہار باندا، مئے براس باندا۔ ممتاز یوسف۔ ممتاز یوسف 4 اپریل 1971 ءَ کیچ آپسر ءَ ودی بوت۔ اسکول ءِ زمانگاں چہ لبزانکی چست ءُ ایراں گون انت۔ لبزانکی پڑا ممتاز شاعری ءِ جہت ءَ زانگ بی۔ بے نام آئی ءِ شئیرانی اولمی دپتر ایں۔ بیا بیا کہ من تئی رہسراں زگریں دل ءِ ہوناں مشاں۔ پہ تئی دپ ءِ بچکندی ءَ ہر واہگ ءَ زند ءِ کشاں۔ کنٹگانی شہر ءَ پل ءِ لوگ بستہ مردماں، گوں گماں جان ءِ وتی ہر بوگ بستہ مردماں۔ تئی انارکانی اناریں دروشم ءِ پہریزگ ءَ راست گوشتہ مردماں ءُ دروگ بستہ مردماں۔ ممتاز یوسف بلوچی شاعری ءِ جلوناکیں نامانی تہا ہما نام انت کہ آئی ءِ شاعری گوں ارواہاں تران کاں، دلاں تاہیر داں۔ مبارک قاضی نبشتہ کنت کہ من ءُ کمبر آپسر ءَ رستیں۔ کمبر ءَ جست کت، ابا اے کئی لوگ ایں؟ ہمے جست ءُ جواباں شہید کمبر واب کپت۔ ممتاز اژنوک شئیر ءِ بازار ءَ سربتگ ات۔ ممتاز ءَ سئے ءُ چار شئیر ونت، من زانت کہ اے ورنا اچ عطا ءُ اچ منا وتا ہچ حساب ءَ گستا کنگ ءَ نہ انت۔ وہد روانیں، ممتاز تچانیں۔ من کہ ممتاز ءَ واناں، منا وتی کسانی گیر کئیت۔ ممتاز وتی شاعری ءَ چار مردم ہوار کنگا ایں، ملا فاضل، عطا شاد، من ءُ آ وت۔ پہ ممتاز ءَ من ہچ نبشتہ مہ کتیں، آ ہم باز ات۔ بلوچ بدروچے نہ ایں کہ آئی ءَ را ممتاز گونگیں استال ہست۔ بے نام ممتاز یوسف ءِ شئیرانی کتاب ءِ نام ایں کہ گوستگیں سال ءَ بزاں 2018 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا ڈاکٹر فضل خالق ممتاز یوسف ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ممتاز یوسف ءِ بے نام ءِ تہا امیت ءُ ناامیتی ءِ پجیا بازیں سرحالے گندگ بیت۔ آ کہ اے چاگرد ءَ نشتہ، ایشی ءِ جیڑہ ءُ پکر ءُ گماں سرپد ایں۔ ءُ آئی ءَ بازینے وتی شاعری ءِ ریکارڈ ءِ بہر ہم کتگ۔ ہمے پیم ءَ آئی ءَ وتی رژنا پگری ئیں چاگردی وابستگی ہم اندیم کنگ ءِ جہد نہ کتگ۔ آئی ءِ غزلانی تہا لبزانی گچین ءِ وتی تہر ءُ دابے۔ آ نظم ءِ شاعر کدی گوشگ نہ بوتگ، بلے آئی ءِ پگری بالاد ءَ نظم ءَ را ہم تامدار کتگ۔ او منی ہمزاتیں بنی آدم، شر دل ءَ پیڑ ءَ چیلک ءَ مہرے، بند وتا عشق ءِ تیل ءُ زمزیلاں، آزمانی ءُ یا خداوندی، بائدیں دنیائے بہ پہریزی۔ منی دل ءَ چد ءُ مستریں آپٹیمسٹک پیگام دگہ چے بیت کاں؟ ستر چاکر بہ بندنتیں گوں مہریں تیل ءُ زمزیلاں، مراد ءِ منزل ءَ سر بیت مرید ءِ واہگانی بور۔ پہ ہمے ہاترا من گوشاں کہ ممتاز ءَ اے گپ سک راست گوشتگ کہ کئے منی بالاد ءَ پروشی، کئے سرگوز کاں منا، ما اے زوراکانی دیما مہکمیں دیوالیاں۔ ہمک پاسا بستکیناں، تئی آسا بستکیناں۔ بگندئے نور بو دنیا، مہ کوراسا بستکیناں۔ تئی گرمیں گورامبازاں چو کرپاسا بستکیناں۔ وتی جندئے دلا گندئے گوں وسواسا بستکیناں۔ چہ مہرئے کدہاں سرریچ ہما تاسا بستکیناں۔ ماہدئے انگریں جیگئے گورئے لاسا بستکیناں۔ مہ مہرانی پلک تراشیں گوں الماسا بستکیناں۔ وتی ترس ءَ بباں زندگ، وتی تراس ءَ بستکیناں۔ تئی عشق ءِ اولی گام ءِ من چکاس ءَ بستکیناں۔ من ممتاز زندگیں مرگ ءِ جپیں آس ءَ بستکیناں۔